نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گوادر ءِ بنیادی حقانی ہاترا مہلوک ءِ زہرشانی ملک ءِ نوکیں درے۔ آئین ءِ پاکستان ءِ درچ ءَ داتگیں بنیادی حقانی واستہ گوادر ءِ مہلوک ءِ جہد ءَ نوکیں راہ ءُ درے پچ کتگ۔ شہباز شریف ءَ لوٹ کتگ کہ سرکار مہلوک ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوشی بہ داں ءُ جیڑہاں زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج بزوریت۔ ادا یک رندے پدا نوکتریں حال ءَ اشکنیں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ، گوادر ءِ بنیادی حقانی ہاترا مہلوک ءِ زہرشانی ملک ءِ نوکیں درے۔ آئین ءِ پاکستان ءِ درچ ءَ داتگیں بنیادی حقانی واستہ گوادر ءِ مہلوک ءِ جہد ءَ نوکیں راہے ءُ درے پچ کتگ۔ شہباز شریف ءَ لوٹ کتگ کہ سرکار مہلوک ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوشی بہ داں ءُ جیڑہاں زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج بزوری۔ اے نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گوادر ءِ بنیادی حقانی ہاترا مہلوک ءِ زہرشانی ملک ءِ نوکیں درے۔ آئین ءِ پاکستان ءِ درچ ءَ داتگیں بنیادی حقانی واستہ گوادر ءِ مہلوک جہد ءَ نوکیں راہے ءُ درے پچ کتگ۔ شہباز شریف ءَ لوٹ کتگ کہ سرکار مہلوک ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوشی بہ داں ءُ جیڑہاں زوت ءَ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج بزوریت۔